لما تنفس يميرداو بر بعسب بكل ملاك أي تكمن يميل أقوام بميازنو ينتي يجيس كوندرس يلا نسان وقت سيدرس تكامي ناس فلاجينو بلن يمنا بالدرجة لاي سنهون إننا نسأل أبي أحمد يا عسب ودبن قداي ودفيت لما متأتي مكرر يمثل. Ethiopia's Prime Minister Abiy Ahmed says the high costs are unsustainable. He's reportedly said that Ethiopia will secure direct access to a port peacefully or, if necessary, by force. سلام زخبركم تخطاتلت مدبنا نلوم خا أقداس حتى أنت حتيتك درجة ملس زرخبك أبتحت زبل رأستي نهلو كناتات مركز بمقبار زدلنا يصحف أباكم نبلو مكتتالكم نعدم أقداس حتى أنت حتيتك درجة ملس زرخبك زبزح أقداس ملسي كم نتصرون كون عن حتى يزبقس سلازي نتصرون كون عن حتى أنت دا حتيتك أقداس ملسي تدلل لخا مالتي انت دا استبهيلنا خا اتوم واقون كور زخونا ملستات جينا أبحطو خلو ويورزنوتهم زربداك قال خطهم أبقانكو إنجليز ب WH حتوتات زفلوتو تتاك إمناسك قال نزيز لنا يجزيز مسل حتوتات نهتت نايزيز حلفي حيدة هوا رحب زبانا بفلايكا نيرترا إثيوبيا كأيح بحري كتحاحز كولد زي بلا متشم وحدي إثيوبيا كأيح بحري بسلامه من قدي وي بحايلي اعتبر لتار استناي تاكفير اسكا من يلنا نجمر من يقوم إلو أبي أحمد دوس أبي أحمد إلو يتباهيلو هو أبي أحمد إلو أنتو خينو زرباخا سند على كمالتي سلازي سندك بمقرب حق أنه تترقاقص مالتي بانصارو إلو تباهيلو أنتو خينو سنو قد كاب على خاز مهاز كايو وي كابز مهاز وي خمسي خيو سلازي أبي أحمد ديلو والاس إلو إيو تباهيلو أقد داسو حتو ناي منيو إلو إيو من إلو أتوم حوحات تعوتي لو مخالزة أبيهم ديم إلو إلوم الجزيرة ديا تباهيلو إلا إثيوبياوين وي إرتراوين يتبرات ديوم تباهيلو إلوم أتزرزر منيو خم إلو بزحيو جن ممس كحتانان كن سمعون دلن تسمع معنا نابز قصر حتى نخيد انتاي إلو اسكا كم استبها لغوطيرنا نحتت إثيوبيا وي أبي انتاي إلو انتاي مالتي أخي بسلام وي بحيل مالتك انتاي مالتي انتاي كويني أخي خميلو كومو مبال وي كومو مقبارك انتاي سعبين كم زلو يردو دي الجزيرة أخي انتاي كوينا أنا مارتين بلاوت وي بتصعدات قراوي زفلت كم حدا كاب نزحتو كمولسوس تدالي قاشا جيرا أنسياتو إرتراوينينا بحالتي حوحات تعوتك انتاي كوينون كم بدو تراي زرزر انتاي ون بوزحيو جن حجون زحزنا يمردات حزنا سلمنتاي نحتت اسكا سلمنتاي نبل كم استبهال انت وسيدنا يوم مالتي سلمنتاي كومو إلو سلمنتاي كبجهود زي تزاربه سلمنتاي ك نزينوتهم إرتراويان حوحات تعوت كند أرستهم كوينو سلمنتاي الجزيرة نزي ترى يوتيوبرات أبي أحمد إلو إلهم زمصو مبقس جيرا إثيوبيا دحري ناصنت إرترا أفدق بحر زي بالله مخانا كم مخني طلب أمثلة عريبات سلمنتاي مارتين بلاوت سلمنتاي كنتاس بزح سلمنتاي منصانا ግን أبزين زتقسنا مبقس جيرنا زتردأنا ملسي ناي سلمنتاي نحاس كان زفلت بحفشة أب إثيوبيا بفلايكا أب تجراي زخونة إليت وي تلاوي كمثل زدلي أكل وي ودابي نيرترا وي نقيح بحري كيل على زحلفو قال محتت يلا تزقر مكاخا أب ماس ميديا يكون سوشيال ميديا قريبهم نتصور حبريتان أفلطون بزعبا إيرتران كأي بحرن كم زلوا مسيلهم زتزابع حبريتا بدفرت كزارو بيخاطريهم نابنت أبزح على فحيدة سامنتي حدا بريغادر جنرال حالفهم شنطو زفلت نايك قدم تقادا لاي هوحات نتا نلعلي 35 عامت كم سواز تتكامل لا شنطو تبل نايت إليان قوانقوا زاقيت بوانقوا عرب كم تموصلو خزارب الله زي حافرة نتي بمعرض فلطو جماعة كأي بحري تنتنا خصاب زمسل كزارو بولو سمعنا انتقونا كابت بزح جيجاتات حرفة في حبريتا ون كم زي بلو زري اتي أب عسب قطر سعود عرب إمارات بيز سرحين اللواز بولو استزابع حبريتا مرأي كار
سلو عنتو هو عنتو سجر إن عربي مريت له سعودي عربي له نابزخ عن جزء له كبنين قطر له تركون له زيهم ننو على ما انترست لهم نبزحتهم إريترا كامت له عربي مريت له قطر له سعودي عربي له زيهم أو جمتي بوحدو قطر دحرتي ኣብ መንጎ ሃገራት ዓረብን ቀጠርን ዝተፈጥረ ወጥሪ ማለት ቀጠር ንግብረ ሽበራት ሕግዝ እያ ዝብል ክሲ ኤርትራ ብሰንኪ ዝሓዘቶ መርገፂ ኣብ ጎኒ እተን ኣንጻር ግብረ ሽበራ ዝነበራ ስለ ዝቆመት ኤርትራን ቀጠርን ከምዘይ ተሳንያ ክሳብ ሕጂ ኸ ይትረፍ ብመልክዕ ወተሃደራዊ ቤዝ ብዲፕሎማሲ እኳ ዝራኸባ ሃገራት ኣይኮናን ዘለዋ ናይዚ መንፅርካ እያ እታ ብቐጠር ትምወል ኣልጀዚራ ወግሐ ፀብሐ ስም ኤርትራ ከተፀልም ትውዕል ዘላ እቲ ናይ ቱርኪ ዝበሃል እሞ ንግደፎ ጠቕላላ ምስሓቅን ክውንነትን ዘራኸብ ስለ ዘይብሉ ነቲ ተልእኹ ፈፂሙ ካብ ዓሰብ ቅድሚ ዓመታት ዝወፀ ናይ ኢማራት ሓይሊ ከም ዘሎ ይገሊፅዎ ጌጋ ነውሪ ይኮነ ብዛዕባ ዘይተፈልጦ ምዝራብ ግን ንቕሓት ኣይኮነ ብዛዕባ ኣብ ኣሕመድ ኢልዎ ዝተባህለ ብሕቶታት ኣቢልና ልዒልናዮ ፀኒሕና ዛዕባና ኣብ ኣሕመድ ኢልዩ ወይ ኣይበለን ኣይኮነን ምክንያቱ ዝኾነ መንግስታዊ ኣካል ኣብ ህዝባዊ ርክባት ክልተ ኣገባባት ርክብ ኣለዎ ንሱ ከዓ ቀጥታዊ ወይ ዘይቀጥታዊ ርክብ ይበሃል እቲ ቀጥታዊ ዝበሃል ብመልክዕ ኣዋጅ ዜና መግለፂ ሓበሬታ ኮታስ ብቐጥታ ንመንግስቲ ብዝውክሉ ሰባት ወይ ናይ መንግስቲ ሜድያታት ዝሕበር እዩ እቲ ዘይቀጥታዊ ርክባት ዝበሃል ከዓ ብተዘዋዋሪ ወይ ምስ መንግስቲ ብቐጥታ ርክባት ከም ዘለዎም ዘይፍለጡ ግን ነቲ ሓበሬታ ናብቲ ዝተደለየ ኣካል ከብፅሑ እሞ መንግስቲ ከዓ ካብ ተሓታትነት ነፃ ዝኾነሉ ኣገባብ እዚ ከዓ ተኣፋፊ ኣርእስቲ ወይ ስምዒታትን ግብረ መልስን ናይቲ ዛዕባ ሓደገኛ ክኸውን ከሎ ባክፋየር ክህልዎ ተባሂሉ ዝግበር እዩ ወይ እውን ቀስ ብቐስ ከተለማምዶ ንዝደለኻ ሕብረተሰብ ወረብ ዝመስል ተደጋጋሚ ሓደ ዛዕባ እንዳልዓልካ ከተለማምዶ ምፍታን ስለምንታይ ግን ምልምማድ ገሊኡ ኣይውረድ እምበር ይከኣልዎ እንተቢልካዮ ንገሊኡ ብውሕዱ ስጋኣታት ኣቐሚጡ ብምፅናሕ ዝኾነ ዝቕበል ናብ ዝመስል ደረጃ ተሓሳስባ ተፅንሖ ንገሊኡ ከዓ ተስፋ ጸላእቱ ዘበራትዓኻ ስለ ዝመስል ኣብ ተጠንቃቕን ስነ ኣእምራዊ ኩናት ተቃልዖ እዚ ኩሉ ግን ኣብ ርእሲ እቲ ውሽጣዊ ኩነታትካ ማኣዝን ከተቐይር ወይ ጌና ሓያል ምህላውካ ናይ ምምሳል ትጥቀመሉ ሜላ ማለት እዩ ስለዚ ከዓ ኣብይ ኣይበለን ወይ ኢሉ ኣገዳሲ ይኮነ ምክንያቱ በዛ ዳሕረወይቲ ምክንያት ክግበር ስለ ዝኽእል እቲ ኣብዚ ንሓቶ ሕቶ እዝን ከምዝን ዝመስሉ ዛዕባታት ካበይ ናበይ እዮም ምባል እዩ ኢትዮጵያውያን ሓደ ዝተዛብዐ ታሪኻዊ ድሕረ ባይታ ኣለዎ ንሱ ከዓ ኤርትራ ኣካል ኢትዮጵያ እያ ነይራ ዝብል እቲ ዘገርም ከዓ ብዙሓት ኤርትራውያን ነዚ ከም ዘለዎ ንደጋግሞ ምዃንና እዩ ብዙሕ ከይነውሓና ኤርትራ ብሰንኪ ካብ ካልኣይ ኩናት ዓለም ሓያላን ኮይነን ዝወፃ ኣሜሪካን ሰዓብታ ብኣስገዳድ ብፌደሬሽን ኣብ ትሕቲ ኢትዮጵያ ክትቁረን ዝተገብረት ሃገር እያ ኤርትራ ከም ዝኾነት ኣፍሪቃዊት ሃገር ድሕሪ መግዛእቲ ነፃ ልእላዊት ሃገር ኮይና ናፅነታ ክትረክብ ከም ዝግባኣ እታ ኩሉ ግዜ ንረብሓታታ ህዝብታት ከተዕምፅ ትነብር ኣሜሪካ ኣብ 1952 ኣብ ቅድሚ ዓለም ዝመስከረቶ እዩ እታ ቓል ከም ግቡእ ኤርትራ ነፃ ሃገር ክትከውን ነይሩዋ ንስትራቴጂካዊ ረብሓታትና ክንብል ግን ኣብ ትሕቲ ማሓዛና ኢትዮጵያ ብፌደሬሽን ክትፀኒሕ እያ እዩ ዝብል ነይሩ እዚ ከዓ ከም ዝኾነት ኣፍሪቃዊት ሃገር ነፃ ክትከውን ዝነበራ እንተደኣ ነይራ ምስ ኢትዮጵያ ሓደ ዝገብራ ቅድመ ታሪክ ዘይምንባር እዩ እንተነይሩ እውን ቀደም ዝማህመነ እዩ ነይሩ ካልእ ከዓ እዛ ኣብ ታሪኸይ ብዝኾነ ናይ ባዕዳ ሓይሊ ተገዚአ ኣይፈልጥኒ ትብል ኢትዮጵያ ነታ ብውሕዱ ብመግዛእትታት ቱርኪ ግብፂ ጣልያንን እንግሊዝን ንኣስታት 400 ዓመታት ዝተገዘአት ኤርትራ ከመይ ኣቢላ እያ ኣካል ኢትዮጵያ ነይራ ትማል ኣብ 91 ዝተገንፀለት ጌራ ተቕርባ እዚ ተሓሳስባ ኢትዮጵያውያንን ገለ ኤርትራውያንን ብታሪኻዊ መረዳእታ ክመዓራረ እንተዘይክኢሉ ብሓይልን ጉልበትካን ሕጋዊ መሰልካ ዝረጋገፀሉ ባይታ ምፍጣር እምበር ኣብ ስሱዕ ድሌት ዝሰኸሩ ፖለቲከኛታት ኢትዮጵያ ዝዕረ ኣይኮነን ስለዚ ከዓ ኣብይ እንታይ ኢሉ እንታይ ኣይበለና ኣይኮነን እቲ ሕቶ ኢትዮጵያ ምስ ኣሜሪካን መሰልታን ምስ ዘለዋ ናይ ምእዙዝነት ታሪክን ልምድን ኣብ ዝኾነ ግዜ ብዝኾነ ኣገባብ ንኤርትራ ጎቢጣ ክትሕዝ ዝኽእል ዓቕሚ እንተረኺባ ሕጊ ረጊፃ ክትፍትን ድሕር ትብል ኣይኮነት ቅድሚ ሕጂ እውን ድሕር ኣይበለት ምክንያቱ ሕጊ ረጊፆም ፀማም እዝኒ ሂቦም ዝባርኹላ ጎይተ ስለ ዘለዋ እቲ ንውዕል ኣልጀርስ ዝተወሰነ መሬት ኤርትራ ኣብ ግብሪ ንኸይውዕል ባርኾት ኣሜሪካን ምዕራባውያንን እምበር
ሕጋዊ መሰላ ኮይኑ ኣይኮነን ንኣስታት 20 ዓመት ኮፍ ዝበለ ስለዚ ከዓ ኩሉ ግዜ ኣገዳሲ ሕቶ ይሃልወና እቲ መልሲ ኣብኡ ኣሎ ኣድሊሴ ስለምክታልኩም የመስግን